бастагон ва хонаводаи абдуррауф кӯдаки рабудашудаи балхӣ пас аз норӯшан будани сарнавишти вай ки наздик ба ш моҳ мешавад як бори дигар аз коркардҳои ниҳодҳои амниятӣ дар қисмати риҳоии ин кӯдаки рабудашуда интиқод мекунанд падари абдуррауф мегӯяд ки пеш аз ин мақомоти марказӣ ва шахси раисҷумҳур ваъдаи пайгирӣ ҷидди ин қазияро дода буд اما تلاش های تمامی نهادها در قسمت رهایی پسرش ناکام بوده است دمی شش ماه شما رسانه ها شاهد هستین تا امروز یک سرنخ پیدا کرده نتانستن شما خبر دارین با رئیس جمهور دیدار کردیم با مانصب اول دیدار کردیم با رئیس شورای امنیت دیدار کردیم با رئیس عمومی امنیت ملی دیدار کردیم لیکن که دیدار ما به نتیجه بود تا امروز کدام نتیجه خاص نداشت اما آنقد قوی هت که ذهن ن ب ا ه مادаر ابدالرحوف میگوید نаزدیک به شش ماه میشаوаد که پسرشرا ندیده و аبدارحوف در هدهم ماه عمل امسال ده ساله شدهاست او میگویяد که هر سال در زادروز پسаرش توаلد اورا تجلیل میکаرد و اما امسال در فиراقи دیدارش شаبو روز عشک غаم میریزد مامن صاحب اول که خودشا شخصا فتکه م قض بداهفجان خدمپیشمیبرماهینتیهمثبتنادچوشباطچشطفلنوساهمدپنجما پیدنتنازویکبازخاص کدهنتانست اایملتچت اداره میکناااحکومتمابسا جا شرمس جا تسفتافسککابچو شیشتنوخا دولتمدمم شماری از بستگان عبدالرؤف با اون که حکومت را در قسمت رهایی این کودک روده شده به ناتوانی و کمکاری متهم میسازند و هشدار میدهند هرگاه حکومت تا ماه مبارک رمضان نتوانند سرنخ از عبدالرؤف به دست بیاورند آنان به نافرمانی های مدنی دست خواهند زد مسئولین دولت خود شخص رئیس جمهور ماونینش و مسئولین دیگر به گوششان برسه صدای ما دهی باره خصوصا عبدالروف جان که شما به نام این آن این ملت تقریبا شش ماه اعتراضات از عدالت خواهی از را نادیده گرفتین فردا روز اگر کدام حرکتی از طرف این ملت شریف ترکمن اگر حرکتی شوه مسئولیت مستقیم به دوش مسئولین دولت است چرا دولت مرکزی چرا شورای امنیت چرا جهانیه و صدای ما مردما نشته ونده 5 ماه 6 ماه نشنن به خاطر د تف ازادي یو تف لمصوم کی انه پېښورې مردما مای مبارک رمضان امه تا مای مبارک رمضان چرا آزاد نې کولم و چرا سر نخځره پیدا نه میکون ин дар ҳолест ки пеш аз ин мақомоти маҳаллӣ ва марказӣ аз боздошти чндин тан дар пайванд ба рабудани ин кӯдак хабар дода буд аммо падари абдурауф мегӯяд ҳукумат касонеро ки боздошт карданд ва онон дар ин қазия даст доштанд дубора ононро риҳо кардааст